أرسنال صفع معه يا أختي إنك سوق بدأ يخير لمسي ما قرتي لكن إذا أرتيت روح وقلد يرسم أي قرة مركز بدري توماس مارتين هدي لقى بديو ما سيتي توتهام بتسو أو توتهام أي بتسو أو أرسنال هو لقى بديو أي كيف هيسويه حتى هذي براتيسو دي ما سيتي أو للي هي أرتنيك وين قاعد كرسا أو أرسنال اللي وين قاعد كرسا ليه ما تشيده دي دباتك وهانسا ني تشب وين بين سوغاري يا تويدا يو توبر اني تشيلسي نفس قال لا تن بعود بالهيدو صدن بعود يرتي براجي اوكا لكن تشيلسي واحد حل عياري عيارتودي وقالسنا انس فرنانديز بقول لا تمرينها مودريكو بقول مرينها او اي ارسنال كقاطي لبدا عيارتودي عياري دي حاله توله اسبدل ان منركين اسبدل بي كان في ايفرتون ان ما دام كولبا هيسو كجيرتن waxay u tala gashay inay maanta arsenal oo liiga hoggaaminaysa inay u babacdhigto oo walba garoonka waxa la joogay farton ay duwato daawadayaal ku soo dhawaada qodobkii falanqaynta ciyaaraha waxaanu maanta ku soo qaadan doonaa ciyaar aad loo wada sugay oo dhaxmartay kooxaha arsenal iyo everton iyadoo gool darro weyn ay soo gaadhay kooxdii hoggaaminaysay liiga ingiriiska ama horyaalka ingiriiska ee arsenal hadaba waxa la falanqayn doonaa qodobkani maxamed basal maxamed oo kooxdii arsenal ee ugu diintii liiga soo hoggaaminaysay awooddeedii كوحدي فرتون باكا بديسي ما هي لك كوحدي مانتا بسم الله الرحمن الرحيم مانتا حوض عياري فرتونيو أرسنال عيارتا سو أرسنال وهيد عيارتي لبعتناد بريمير ليغا فرتونيو يدن قولي دنا وهيد عيارة دكبه هيد أول فرين ينين ما دامو فرتوني كوشرتي كالماس هوسي ayaa raad bahayd oo xisla waliba oo waxan kulay weeri weer socalisa haas aficnaato walibana arsenal inta badan kubad haystay adu ciyaar waxa hayd adag lama filayn in ay everton ay badinso boqolku shay taatan baba todoy taatan waxa salaax wax badinsa in arsenal marka waxa hayd ciyaar adag bay noqotay maxay hayday inay sida in wayahay saad sheegtay kooxda everton waxa ku jirtaa kala horreynta ingiriiska kooxaha hoose maxaa keenay baad isleeda kooxdii horyaalka ingiriiska hoggaaminaysay inay u dhigto jalaafada waxaa keenay everton san ku sheegay waxay ku jirtay kooxaha hooseeya ee casaanka taagan ee biida sii gelaya everton waxaana keentay toobare cusub toobarahaas oo ahaa toobare ingiriisa oo hore 2016 uga soo saaray burnley serbiida ayuha waxaan iriyeen coach Cody Frank Lampard iyo Chelsea mar soo qabsaday isbeddel bay kaantay Everton maadaama kulmaha hoose ku jirtay waxay u tala gashay inay maanta Arsenal oo liiga hoggaaminaysa inay u babacdhigto oo walba garoonka waxa la joogay Everton ay duwato dhinaca kalena Arsenal iyo Everton ayaa wax wada ciyaareen laba ciyaarood oo Premier League hore لا بقول لي لا بعيار. ها ما أنت روح هيد ولا عيارتي لا بقول استحاد. إن سجالي سجالش نجرب واحد بس هي أرسنال. وحين يدوني سي كلن كان إن خدك تبقول. أو كلن كي بقولات بس هو. إيفرتون حقا أنا وحكي عيار سي فعل تابرع سبوا يمي. عيار تبقولات الجديد إني إني ها إني بس هو. نادي اللي هو قامني يدوني سي نكبر بس هو. سير بيدي عشان كتير تدوني سي إني كسب حضا. waxyaabahaas oo dhan baa isku biiray marka ay saasi marka isbeddel fiican bay kaantay sadex xitaa u yarsay waxay hayd inay si ajiiba inkastoo ay awood badan aanay lahayn oo Arsenal ay ka awood badnayd haddana waxay ciyaartay weerar rogaal celisa counter attack bay ciyaarisay maxay hayday way ugu tala gashay inay aanba baraasho ugu dhameeyso aanba gool ay ka kabso xitaa goolka marka la yaacan si fiican bay ay u taageeyeen markuu isagii isku xirka coach kooduna dib way adarkiso kooc qeylan midan u hayo waxaan kula u tagnaayo waxaan kula yeeyay sagaashka waa ka qeylinay marka isbeddel fiican buu xitaa shaxda ku soo galay shax fiican baa hayd ciyaartay aan ku ciyaar jirin Lampard ayuu ciyaarsiyay oo laacibin hayo oo dulmiyay Lampard oo biishka fadhiyay marka isbeddel fiican bay kaantay inay Everton inay wani gulisatay ee way hadan inta ka gudubno waxa jira ciyaartay soo ibsatay kooxda Arsenal lagu magacaabo Philippe Coutinho ciyaartaygaasi maanta maxay soo kordhiyay een Philippe Coutinho horta waa ciyaartay fiican waana ciyaartay wanaagsan oo baas midana
oo Chelsea soo qaatay een waxa dhacay Michael Arteta markuu saa u soo galiyay tabari Arsenal ha een saa uu soo galiyay ba corner noqoto corner waa laga dhaliyay corner markii laga dhaliyayna waxa noqotay in kubadii ay ka yarlanto Arsenal dabeeto een Jorginho ma soo galay ayaa waxa noqotay in kubadii oo ka yarlantay oo أي سوونا ماشي يعني لا يرقى سوى إسفان درر هذا لكن أدو ستة مرمى كن ملها عياري لا تضام مرمى كبدي عقد الله لي أدو ستة ونحسن يعني وعياري لكن محاي هذي يعني أرتيتا ما كان أرتيتا أيام محاي هذي بدر كسميي تورتيني صاحبه هاي لكن توماس بارتي كل يوم كبدر مهم وياه وحماش الله هاي كله شاكو كله شاكو كله كسوف على كل عياره هذا شاكا لها حيدي بدلك مركا لبدان ان باسك وي توماس بارتي سيت عمل يري باس من بدلك سلو خلطه ها ما كان تشورتشيني انت ساعه قمت كره دعدي لا سوي تو فيعن ان وي هداد قيمه سبل تابر ارسنال مايكل ارتيتا اسق ما انت مخو خلد هذا السنه مايكل ارتيتا شحف دي سي في عريضه اول بوكس جو شوكولا كوخ خلصت وانا سمي عيارتي وايو تاغرياش وحي قانان دليل اه ان هدي كوخ لا بديان بغول تريستو ان دليلو أرسنال صفع مع عيارتي إنك سوك بدأ يخير لمسي ما قرأتي لكن سا أرتيتا هو قلد يرسل ما يقرأ مركز بدلي توماس بارتي إما كترسيد كلهم سوق لي مرتين كم بدلي صاحب هذا ترسيد يعني مرتين ويداري وسيد كم وقتي ويرى كم بدأ يخير لمسي ترسيد ده أدو بندق في عالم سمي يعني يا واي يعني هقول ترسانة لكن سا أرتيتا قلد كسمي وا توماس بارتي إنه مش كسره لكن سوى حاجة دينو تورتشيني توماس بارتي سلهلو أو سو بدلو يعني شاكا شاكا وهروا كوش واحد يقول كستو فعل كورة عياره هذانا يعني ما أنت كبدي سمهن واحد تورتشيني توماس بارتي إنه يسوسو قريو وإهجو أيهد ما قرأتي لنا عكرنا وح يعني لكن سوى يرسح هاي أرتيتا وديكار بس يقول يرد علي وكان يرتقي بورتوغيز كهاي باب يعني فابيو فييرو كان بدل كيس واسيب سد إحنا نروح كنا سوق المهرطة لكن سي واحد دليل وليه هو قرعة وأرتيتا وتوماس بارتي بدل كا بدل كا وسمي بريو حوض عياري هدي لك دقوا كأما سيتي وتوتهم بس لذا كوحدة إن ما سيتوا كوحدة كل سوق تا أرسنال اللي كيف يدي سندون تو إن كلن كبريت ولا عرفت واحد يعني إن توتهم يحوض عياري ما سيتي عيار تسوق أه كلن كي كوبي رابطنا هذا أيوة هاي ما سيتي وعيار ديري عيار أرسنال ليرت حقي إفرتون حقي توتهامنا أوتي يارتي لبي لا تناط مر أو يو نايكو ترتو كانت الحادي دول سيني كانت عفرات بعد توتهام كل يدو إن وأني فوقين أرسنال إن باشي محوها ما سيتنا أي دون ما دامو إفرتون أي كبل سي أرسنال ودون سيني كفا إيشتو واي وحكو هرس عشان نبعوت هدي أي كبل سم إن ما سيتي توتهام ويارة دقع يارسة وحي نقول نسا إني لبد بعوت صفر إيشتو een labada dhibcood markii soo fariisto inkastoo ciyaar dheeri ay leedahay Arsenal oo Everton maanta ay la ciyaartay ay isugu harsan yihiin oo ciyaartu todobaada haddana waxay doonaysaa inay laba dhibcood kaanto hadii labada dhibcood kaanto de guul weyn bay Arteta iyo Man City u tahay caqabadna waxay ku hanaysaa Arsenal waayo laba dhibcood loo soo fariisanaya niyadda u dhismisa Man City de niyadda waxay ku hanaysaa Arsenal laakiin هدي لقى بديو ما سيتي. توتهام بتسو. أو توتهام أي بتسو. أو أرسنال أو لقى بديو أي كيف هيسويه حتى هذا براتيس. دي ما سيتي أو للي هي أرني كوي قاعد كرسا. ليه ما شهيد أنا قرسا. أو أرسنال اللي ليه وقاعد قاعد كرسا. ليه ما شهيد. دي دبات كوهانا صح. نية كيف وين بين سوكر يا يرتو ده يو تبرة يعني غارديولا. هوش وين أي جليان وحويان إني كبديان توتهام هذيك العقوبة واحد كوانسا عقبة إن إن كستول لي هني وقلين بوك لي توبره إن توتهام أنتوني كونتي ونيو واحد اللي قلين بوك لي حتى نيو يرتقي وشو كان تيجي ها ما قرأت واحد من الغي عيار تسوي باغنسا حتى نيو إن بريم ليج وما يقانن بحاجة دي وا إن عيار توبره مش كتير توبره عسان كل سياح كسر فولا ayaa la yiraahdaa ayaa soo socota coach kooxeen leedahay magaranaysa magaranaysa marka ay toddobaad waxa yar haysta caqabada in coach kooxeen qiim magaranaysa laakiin se ficil bi ciyaar yar waxay doonayaan waayo soo dhawiino ciyaartii u dambeysay liiga wada ciyaaraan
يعني واحد كبد سي باشي وتين تقلب كورس يفرق بدشي ما سيتي مركا واحد دون سا إني كارغوست كارغوستو ما قرته لكن سيت هذا بسه فايدو من بروته هذي لا سيب بدون ويدو وي وي وها يقدون سا مركا يعني لكن يعني أرسنال سيد ما تقول يا أرتي بقول كل شيء تدوي تواتن أبشر تواتن وي في عنيد مركا واحد وين يعني بوحوي ترى سيقول ترى قول ترى مر مركا دمايسا أرسنال مركا يمكن سول سول قبضين واحد لقيه باينه هذا لا يصير شان قادرنا أي سودان لكن سعياتهم قبل يجي أو تمان سيتي باش يو تته بس ولا أنت أمريكا نقول قدمنا إن أرسنال يو مان سيتي يو عيار تمان ترد هذا اللي بديه كوه ذي أرسنال واحد جرت عيار إن حلا ده مرتك وها إن تشيلسي فولهام كوه ذي تشيلسي العقد بالإنجليزي سوق كليبسيا حلا ولا قبتي وفولهام بقبتي سي كلهم قط عيار تاس عيار تاس بس واحد لهم قطي وطلبك حوض وحوض عياري يعني سكولون رنا وعندك مقاله أو يسكون مقاله إن فلهمنا كوح حجر ماها أما كوح حجر تعسل ماها كوه بيصدن لبعاد بلاضي تشلسي ناس قالها تن لبعاد بلاضي دو صدن لبعاد بلاضي براتشي أوكا لكيسة تشلسي واحا حالي عياري عيارتو دي وقارسنا إنسى فرنانديسو بغول لاتين مريانها مدريكو بغول مريانها أو أي أرسنانا كقاطي لبدا عيارتو بي عياري دي حالي طولي اسبدل أنو منركين عيارتو بي بغول كمرينينا أرسنال أي كقاطينا مدريك هافكي لحيا فرتكي مرير لما صرع عمبا لكن سو ورك عن خريج وح اللي هي وح قاري وح جيري قاري بالي ريدي تاو شو بقاري شو بيري لكن سو تاجرش قاري وح اللي هي هافكي هراء أيام بندق سمين أو مركز تبوبره سلوجي سالسلوج بدري لكن سنة يوم كهرم كهلا أنا إنس فرنديس حالة طالع أدوك بقول كي با يعني لحيا كتوي لفنا لبوك بدو خطر أنا ودي جاي ميد بيرتك ولا عادي منو يكبرين كبدو سيرا عشب في عنا ولها كبدو وديبي وتوري واحد مو سبقين وهرة يعني ولا عياري ولا عياري يعني تشيلسي وبريهم كعياري مركا يرتوي رفعنا لكن س خسارة أي مدين نقرن صو لعكت فرها بنيدي جريسي كحلا نحن عم نحكي هلا يا يرتوي أرسنال كي بيير تورشينيو واحد ليه تشيلسي فيليب تورشينيو وخلنا يسبح مسوكرين سوكي ما انت ماي ماي واكو قلد انت واحد وقلد انت اني انس فرنانديز يا كوفاسيتش يا اني تشورتشيني سوغارسيان بهد وش عين لهيد باشي ماركا عيارتو غانا وي لوميين وكو قلد ماي توبرها جيرسي ماركا واحد لا يهي وسلاس داود يعني انت سو وحنا كوسو غبغبينينا قودب كيف فلانقينتا عيارها وانا كوسو قادني هوريالكا دلكا سينغريس كي عياري اوو دنبيي وحنا لا فلانقيني محمد بصل او كميدا باد ساب تي في انا خبير دنكا عيارها محمد عبد المحسن